Alors, dans cette vidéo, on va continuer avec la série des réseaux. On va résoudre l'exercice 4-6. Alors, on va lire l'exercice. On a un circuit de la figure 4 comprend un générateur de force électromotrice E, donc E, mais chez E1, et une résistance interne R1. Un récepteur E, oblique, et sa résistance interne R2 ou une résistance grand R qui est là. On vous demande de déterminer les valeurs des intensités de courant. Alors il a demandé les valeurs, mais les expressions. Donc ما يهمنيش l'expression. نروح نكتب les équations تاعي ونعوض بلي valeurs هذوما باش نختصر les équations تاعي et je vais résoudre trois équations à trois inconnus. علاش خاطرش عندي deux mailles يعطيني trois équations تاع les courants. Donc نبداو. عطاني le sens des courants هاوليك E1 E2 راهو داخل منا E3 راهو هنايا. Voilà. Donc كيفاش نكتبو comment écrire les relations تاع les courants هادو ولا كيفاش نلقى les intensités de courant. Alors نروحو نديرو la loi de Kirchhoff. Alors la loi de Kirchhoff, la loi de Kirchhoff. واش تقول la loi هذه؟ فيها قلنا la loi des nœuds et la loi des mailles. Donc la loi de Kirchhoff فيها deux lois. اولا loi des nœuds ou la loi des mailles. Loi des mailles. Alors la loi des nœuds هي la loi تاع les courants, la loi des mailles هي la loi تاع les mailles. La loi des nœuds تقول لي بليك le nombre de nœuds تقول لي le nombre des courants يدخلوا في un nœud يساوي le nombre des courants اللي يخرج. alors شحال عندي من نو في هذه الدائره هذه؟ عندي واحد زوج مي بصح يعطوا لي لا ميم فالور هاد زوج. دونك ندي هذا ولا ندي هذا كيف. وشحال عندي من ماي؟ عندي وحده زوج دو ماي انديبوندونت 1 2. بيان سور يكون عندي لو شوا وين ندي زعما هذه وندي الكبيره يا با دو بروبليم بصح عندي دو ماي انديبوندونت. الوغ نبدا بلا لوا دي نو. نعاود نرسم لو شيما ديالي لهنا. هاوليك لو شيما تاع لو نو. دونك هاوليك هنا وهاوليك ندي هاد لو نو قلنا هذا. je vais représenter les courants كيفاش راهم. alors le courant هذا c'est E2 E1 راهو هكذا وال E3 راهو هكذا. نرسمهم قدام لو نو باش يبانوا باش نعرف شكون اللي داخل شكون اللي راهو خارج. دونك E3 هاوليك لو نو. دونك كي شغل هذا لو E1 او يمشي هكذا هاوليك نجيبو قدام لو نو باش يبان. دونك هذا E2 هاوليك هذا E3 هذا E2. دونك وراهم لي نو اللي راهم داخلين في لو نو هذا وراهم لي كورون اللي راهم داخلين. دونك E1 هذا راهو داخل هاوليك راهو رايح لو نو راهو داخل. دونك نكتب E1 مجموع اللي داخلين يساوي مجموع اللي خارجين. دونك E1 داخل. اسكو كاين واحد اخر داخل لو نو؟ نو. عندي E2 راهو خارج من نو والE3 راهو خارج. دونك E1 égal E2 plus E3. donc هذه la loi c'est la première loi هذيك نسميها 1 ولا نكادريها ماشي مهم. la loi des mailles عندي 2. donc عندي la première maille ندو نعاود نرسم لا ماي بوغ كيفاش نخدمو هاد. دونك نرسم لا ماي هذيك هاوليك ومن بعد عندي لهنا هذا لو ريسيبتور مع لا ريزيستانس انترن ديالو وعندي اون ريزيستانس grand R. هذا او هذه R2 هذه R1 وهذا سي او. نخدمو بطريقة
لي فيكتور. دونك هذا R1. طريقة لي فيكتور انه دونك قلنا لا لوا دي ماي هي لا somme des VI égale 0. Elle concerne les intensités, les DDP, les différences de potentiel. Les V هما les tensions. Donc نرسم les vecteurs tension. Alors قلنا هذا نبدا بالأو، هذا بلس هذا موان، دونك لو فيكتور تونسيون يجي هكذا، يجي البلس ديالو من هذه الجهه والمو من هنا. لا نشوفوا دوكا لي كورون كيفاش راه يمشي باش نقدر نرسم في لي ريزيستانس. دونك لو كورون اي 1 راهو يمشي هكذا اي 1، دونك منا راهو هكذا كيف اي 1 عنده نفس الاتجاه. دونك الفي يجي عكس الكورون اي هكذا. نزيد نشوف لو كورون اي 2 راهو يمشي في هذا الاتجاه، يمشي هكذا، دونك هذا سي اي 2. الوغ الفي يجي العكس تاع الار. ولا هنايا قال لي بليك سي ان ريسيبتور، لو كورون يدخل فيه، دونك هذا بلس هذا موان، دونك الفي يجي هكذا. لا ديرنيير لو ديرني الوغ اي 3 راهو هكذا اي 3، دونك الفي يجي عكس، يجي هكذا dans cette résistance. Maintenant كي نروح نكتب لا لوا دو لا ماي ما نشوفش لي كورون، دوك خلاص لي كورون رسمت بهم هاد لي فيكتور انفير، نشوف غير لي فيكتور انفير ونمشي معاهم. نبدا مثلا لا بروميير ماي، نبدا من الاو، نقول هذا او نمشي منها ونروح نكمل ندور نمشي هكذا في الداره، ماشي على حساب الكورون، نو على حساب لي فيكتور هادو اللي رسمتهم. دونك نبدا من هذا نديه بوزيتيف ونروح، هذا راه يمشي عكسو نيجاتيف نيجاتيف نيجاتيف، دونك بوزيتيف نيجاتيف نيجاتيف نيجاتيف. دونك كيفاش نكتب؟ نقول بليك او موان بويسك نيجاتيف موان او موان او، alors moins R2 moins R2 fois c'est quel courant, c'est I2 I2 راني نمشي هكذا، هذا بلس moins R1 moins R1 fois le courant I1 égale 0. هذه c'est la première maille. La deuxième maille alors نبدا منها مثلا، دونك هذا ناقص هذا زائد هذا يساوي صفر، ها زائد ناقص كي نمشي هكذا، ها هادو في نفس الاتجاه وهذا في الاتجاه المعاكس، دونك هذا زائد ناقص. دونك نكتبها، نبدا بالاو باش ما نغلطش، دونك او موان ار كبيره فوا اي 3 بلس ار 2 فوا اي 2 ايكال 0. دونك فوالا لوا دي ماي لوا دي نو، هادي نو هادي ماي. دونك خرجوا لي 3 رولاسيون نسقمهم. دونك نسقمهم كيفاش يوليو، يستلزم يعود لي اي 1 موان اي 2 نجيب الطرفين كاع منا موان اي 3 ايكال 0. هذه المعادله الاولى ايكال 0، هذه سي 1. الوغ لا دوزيام نسقموها، دونك تخرج لي R1 اي 1 نضرب كامل في الناقص بلس R2 فوا اي 2 كي نضرب في الناقص الاخرين تعود لي هذه موان بلس ونجيبها من الجهه الاخرى، دونك الي تيغال او موان بوتيت او. الى troisième تخرج لي R2 I2 moins R كبيرة، دونك هذه I2 moins R كبيرة فوا I3 إيجال moins O. الوغ فوالا هذاك مو هذاك إيجال مو هذاك، الأو نجيبوه من الطرف الآخر، دونك تخرج لي moins O. فوالا دونك خرجوا لي هاد المعادلات 3، هادي سي 2 وهادي سي 3. 3 ايكواسيون ا 3 انكونو. كيفاش نحلها؟ كيما تحبوا، يا اما بالتعويض يا اما بالمحدد، لا ميثود دو كرامر.
الوغ قبل ما نروح نحلها نعوض بويسك قال لي كالكولي لي فالور ديريكت ما نسحقش لي زيكسبرسيون دونك نعوض لي ريزيستانس بلي فالور تاعهم. واش يعود لي هاد لو سيستيم؟ يعود لي اي 1 moins i 2 moins i 3 égale 0. La deuxième équation R1 قلنا شحال la valeur تاعها c'est 1 ohm. Donc تعود لي I1 R2 c'est 2 ohms donc plus 2 fois I2 égale le E c'est 20 ou petit e c'est 10 donc égale 20 moins 10 c'est égal 10 égale 10. Ou la troisième R2 c'est 2 I2 moins grand R c'est 6 donc moins 6 fois I3 égale moins E. Moins E on a c'est moins c'est 10 donc c'est moins 10. Voilà donc هذا le système. نروح نحلو بطريقة التعويض ولا أي طريقة. المهم راح نلقاو بليك I1 إيجال 5 أمبير راح نلقاو I1 إيجال 5 أمبير I2 إيجال 2,5 أمبير et I3 égale 2,5 ampères. Voilà les courants I1, I2, I3 le problème. Maintenant, deuxième question, vous demande de déterminer les puissances reçues et utiles du récepteur ainsi que son rendement. Utile et reçu et utile du récepteur. Alors, nous la partie de le cours. Donc, deuxièmement, il nous demande de calculer on a la puissance reçue du récepteur ou la puissance utile du récepteur et le rendement du récepteur. Alors, on a défini que le rendement est égal à la puissance utile sur la puissance reçue. On a CE à la E, le récepteur, la force électromotrice, plus la résistance interne le récepteur fois le courant l'hydrosphère. Alors la résistance interne c'est R2 على حسب le schéma اللي عطاهو لي وهذا c'est I2. Alors نعاود نوليها لك كي نشوف le schéma. Donc هذا هو le récepteur, هذه la résistance interne ديالو c'est R2, le courant qui passe فيه هو I2. Donc voilà, c'est faut voir le cours باش نعرف la définition تاع هذا. Donc finalement la puissance utile اللي قال يحسبها ou la reçue, la puissance reçue, elle est égale E plus R2 fois I2. Si je remplace, le E on a c'est 10, R2 c'est 2 fois le courant 2,5. Donc تعطيلي 15 volts, 15 watts. C'est la puissance 15 watts. Maintenant la puissance utile par le récepteur donc c'est E, elle est égale à 10 et donc le rendement est égal E sur E plus R2 sur fois I2 donc c'est 10 à la 15 égale 0,6666 donc est égal 66%. خاطرش le rendement نحسبوه en pourcentage. هذا مكان نكمل نقرا l'exercice. La question numéro 3, déterminer la puissance dissipée par effet Joule dans le circuit
et رابعا faire le bilan d'énergie du circuit. Alors là, troisièmement, la puissance dissipée par effet Joule dans toutes les résistances. Dissipée par effet Joule dans les résistances. Donc نسموها PG Joule. Elle est égale. شحال عندي من ريزيستانس؟ راح نشوف لو شيما تاعي. عندي لا première résistance R1 fois le courant اللي يجوز فيها I1 au carré plus la résistance تاع le récepteur R2 fois le courant اللي يجوز فيها au carré. C'est comme ça que sont définies les puissances les résistances. Plus la puissance grande R fois le courant اللي يجوز فيها I3 au carré. Voilà, راني درت كامل les résistances ما خليت حتى وحده. نعاود نشوف. Donc le schéma il est simple. Donc كي نحسبوا هادوما on va trouver la puissance PG, elle est égale 75 watts. Voilà. Donc حسبنا la puissance dissipée. Maintenant, il nous demande de faire le bilan d'énergie. Le bilan d'énergie. Quatrièmement, bilan d'énergie. Alors le bilan d'énergie, nous, واش معناتها un bilan؟ نحسب la puissance fournie، نشوفها est-ce que elle est égale à la puissance شحال واش عندي في السيركوي؟ عندي un récepteur وعندي les résistances voilà. نشوف est-ce que elle est égale à la puissance اللي يديها le récepteur plus la puissance perdue معناتها par les résistances معناتها تاع جول. نشوف est-ce que عندي هاد l'égalité. هذا واش معناتها le bilan d'énergie. alors هذه حسبناها la puissance reçue par donc نحسبوها. donc la puissance fournie par le générateur, c'est la puissance fournie par le générateur. Générateur. On a par définition P fourni, elle est égale E fois le courant limite de aussi et A. Alors le E c'est 20 et A c'est 5, ça fait 100. C'est 20 fois 5 est égal 100. Ou non, puissance ou l'énergie c'est kiff. La puissance c'est l'énergie par unité de temps, où le temps est de 1 seconde. Donc c'est 100 watts. Voilà. Donc راح نحسب la puissance. هاي لك هذه وحده. راح نحسب la puissance dans le récepteur. Elle est égale E fois le courant li juste le récepteur I2. Donc le E c'est 10 ou le I2 c'est 2,5. Donc il y a 25 watts. Et finalement, la puissance dissipée par effet Joule ضائعة تساوي حسبناها مقبلة 75 واtt. شوف est-ce que عندي l'égalité. alors قلنا fournie elle est égale 100 ou dans le récepteur elle est égale 25 ou dans les résistances elle est égale 75. donc يستلزم donc c'est vérifié. donc la puissance fournie elle est égale à la puissance اللي داها le récepteur plus la puissance تاع Joule et nous avons fait le bilan d'énergie. donc عندي l'égalité هذه elle est vérifiée. Voilà, de cette manière que maintenant l'exercice numéro 6. Nous avons maintenant un autre exercice numéro 7. alors واش يقول هذا l'exercice؟ نقراوه rapidement. donc عندي le circuit هذا فيه un générateur avec résistance interne ديالو R1, fait un récepteur avec une résistance R', ou fait un autre un générateur réversible هذا E2
E2 كي يقول لي ريفرسيبل معناتها يقدر يكون دونك ريفرسيبل E2 ريفرسيبل. كي نقولوا ريفرسيبل معناتها يقدر يكون جينيراتور كيما يقدر يكون ريسيبتور. شغل كيما لا باتري تاع التليفون تقدر تكون جينيراتور تشارجي تقدر تكون ريسيبتور. دون لو سيركوي كيفاش نفيق بليك اسكو راهي ريسيبتور ولا جينيراتور؟ اذا كان لو كورون دونك هاوليك دونك هذا بلوس هذا موان هذا بلوس هذا موان لو او2. اذا كان لو كورون يمشي يدخل فيه منا لو كورون دونك سي تان نو بدل خاطر كتبت هذه هكذا نعاود دونك هاوليك جينيراتور او2. اذا كان جينيراتور لازم لو كورون اي2 يمشي منا دونك هذا جينيراتور. واذا كان ريسيبتور لو كورون يدخل له من لا بون بوزيتيف دونك لو كورون لازم يجي منا اي2. الوغ هو الاي2 دون ليكزارسيس عطاهولي خارج عطاهولي هكذا انا نروح نحسبو دونك هذا نروح نحسبو الا لقيتو نديه كيما عطاهولي دون لو شيما عطاهولي هكذا يخرج من او2 معناتها عطاهولي جينيراتور. انا جو في كالكولي كاع لي كورون لهنا ندير ابليكاسيون نيميريك. الا كان لقيت اي2 بوزيتيف دونك صح هذا سي ان جينيراتور صح لو كورون راهو يخرج منه. الا حسبت لقيت لو كورون نيجاتيف لاي2 نيجاتيف معناتها لو سونس تاعو سي لانفيرس يجي داخل معناتها سي ان ريسيبتور. Voilà, on va calculer. Qu'est-ce qu'il a demandé? Établir les expressions des courants I1, I2, I3 circulant dans les trois branches. قال لك أول حاجة établir les expressions معناتها العبارات مانيش راح نحسب ندير العبارات en fonction de E de résistance هذه معناتها ما نعوضش عبارات. اوكي دونك كيفاش نديرو؟ اولا لوا دي نو نكتب كيرشوف دونك لا لوا دي نو. شحال عندي من نو؟ عندي ان سول نو هاوليك دونك في النو هذا واش عندي لو كورون اي 1 راهو داخل اي 3 خارج اي 2 داخل دونك عندي اي 1 بلس اي 2 ايغال اي 3 اي 1 نشوف هذا لو نو اي 1 راهو داخل اي 3 راهو خارج والاي 2 راهو داخل دونك اي 1 بلس اي 2 ايغال اي 3. فوالا نروح لا لوا دي ماي دونك نرسم الفيكتور هذا يجي هكذا الاي 1 يمشي هكذا دونك هذا يجي هكذا لهنا اي 2 راهو داخل هكذا دونك هنا يجي هكذا لو فيكتور دونك هذا سي ان ريسيبتور قال لي بلس راهو هنا دونك هكذا يجي هذا يجي هكذا ولا هنا الكورون يمشي هكذا هذا يجي هكذا. دونك بروميير ماي واش عندي او moins R prime fois I3 moins E moins R1 fois I1 égale 0. هذه la première maille. La deuxième maille تقول بليك E moins non plus يمشي هكذا plus R prime fois I3 fois I3 moins E2 alors هكذا moins plus نشوف مليح باش ما نغلطش دونك هذا يجي هكذا بلس هذا moins هذا بلس الكورون راه يمشي هكذا دونك هكذا اوكي داكور دونك moins R2 fois le courant I2
et 2 égale à 0. Voilà, donc c'est la deuxième maille. Donc عندي 3 relations هادو هما في 3 ندير هكذا في 3 3 équations. قال لك وجد العبارة تاع I1 I2 I3. donc à vous de faire. بصح كيفاش ندير؟ لازم كي نروح نحسب ولا نستعمل المحدد ولا بور كالكولي نستعمل شويه الانتيليجنس ديالي. جو remarque que لهنا la deuxième relation هذه فيها I3 والI1 وهذه deuxième فيها الI2 والI3. alors الI3 نقدر نجبدو منها ونعوضو في هذه ونعوضو في هذه. دونك من الأ كيفاش ندير؟ نقول بليك من الأ دونك هذه هي الأ، هذه 2 هذه 3. لا غولاسيون 1 نجبدو قلنا I3 إيكال I1 بلس I2. نروح لل2 ونعوضها، نروح لل2 ونروح لل3. دونك يخرجوا لي زوج معادلات فيهم I1 و I2. هذا مكان. دونك تخرج لي نضرب كامل في الموان تاني. دونك تخرج لي R1 I1 بلس R بريم فوا I1 بلس I2 خاطرش عوضت له I3. هايديك فوالا فوالا إيكال E moins E égale E1. هذا c'est E1 égale E1 moins E. La deuxième في التروازيام هذه في لا تروازيام جو رومبلاس تخرج لي دونك R2 ونضرب في الموا en même temps R2 I2 والاخرى بلس دونك تعود لي موا R prime fois I1 plus I2 est égal دونك ضربت في الموا نجيبها من لهيك égal à E moins E égal à moins E. ok, il faut revérifier هاد les équations باش ما نغلطوش. il faut pas الواحد يجري ولا باش ما نغلطوش في الحسابات. نو اسنا لهنا عندي نو مازال لي E2 ما كتبتوش نسيتو égal à E2 moins E. voilà. دونك خرجوا لي دو زيكواسيون او ليو كنت عندي 3 زيكواسيون عوضت الاي 3 ولات لي هذه ليكواسيون 1 بريم وهذه 2 بريم ولاو لي زوج معادلات ذات زوج مجاهيل اي 1 اي 2. الوغ نشوفوا برك الا ما غلطناش في ليكواسيون. دونك ار 1 فوا اي 1 ار نزيد نسقمها نجبد نجبد اي 1 عامل مشترك. دونك 1 بريم كيفاش تولي ار 1 بلس ار بريم فوا اي 1 بلس ار بريم فوا اي 2 ايكال او 1 موا او. وهذه الدوزيام تعود لي ار بريم اي 1 donc là عندي هذه سي بلس il faut faire attention. donc plus r plus r prime r2 plus r prime égale e2 moins e. et voilà. donc ولات لي ولا عندي هاد لي دو ريلاسيون. نعوض نجبد منا اي ا ونعوضو لهنايا منا نجبد اي ا ونروح نعوضو في هاد لا غولاسيون. هذا مكان اون فا با ساتاردي بزاف. هادوما لي كالكول لازم ديروهم وحدكم. رايحين نلقاو بليك افيك نزيد حاجه واحده اخرى افيك لو او 1 est égal عطاني لا فالور تاعو. alors avec E1 est égal 2 E2 d'accord.
انا راح نشوف الاكزرسيس باش ما نغلطش. عطاني E1 égale 100 volts و E2 est égal 50 معناتها E1 est égal 2 E2 voilà و R1 est égal 1 kg R2 est égal 2 kg و R' est égal 1 kg voilà donc je remplace بهادوما donc est égal 2 E2 alors le E2 نسميه E pour ne pas le traîner بزاف ولا نخليه E2 ماشي مشكل وعندي R1 est égal à R' est égal 1 kg 1 kg une minute. Alors, R1 est égal à R' est égal à 1 kg ou R2 est égal à 2 kg, donc est égal, donc je vais l'appeler R. Le R2 est égal à 2 kg est égal à 2 R. Voilà, pour ne pas traîner des valeurs, puisque donc, finalement, qui نعوض بهذوما راح نلقى je vais trouver I1 égale I2 égale et I3 égale. Voilà, donc I1 égale. Alors, on mettre les valeurs. Alors, I1, 5E. Il faut نخدموها بالعقل باش ما نغلطوش. Moins 2E. Divisé par 5R. Le I2 est égal moins E divisé par 5R. Et finalement, le I3 égale 5E moins 3E. Alors là, petit e. Moins 2 petit e. Là, 3E divisé par 5R. Voilà les relations, les رايحة نلقاهم I1, I2, I3 en fonction de E, petit e et petit r. Voilà en ce qui concerne les expressions. هادو هما الجواب تاع السؤال الأول. نروح نكمل نقرأ سؤال تاني. Qu'est-ce qu'il demande? Quelle est la condition que doit vérifier la force FEM du récepteur pour que le dispositif puisse fonctionner. Alors là, قال لك شنو هي la condition باش que doit هذا الأو ما عطانيش لا فالور تاعو. قال لك احسب الأو هذا خاطرش عطاني كامل لي فالور تاع لي دوني ابار الأو هذا ما عطاهوليش تاع لو ريسيبتور. قال لك كاين لا فالور تاع الأو باش هذا لو سيستيم يفونكسيون. Alors, le système fonctionne, donc le E هذا قال لي c'était un récepteur. Le courant E3 راهو يدخل فيه. Donc لازم صح le courant E3 يدخل فيه باش يكون هذا récepteur. باش يكون هذا récepteur. قال لي dans l'exercice c'est un récepteur. باش يكون récepteur لازم le courant E3 صح يدخل فيه. Donc E3 حنا لقينا une expression باش le E3 يمشي في هذا le sens صح لازم نلقاه positif. Voilà. On a créé une expression, donc pour que, deuxièmement, pour que le système fonctionne, ou la dara elle fonctionne, لازم le E يكون récepteur. هو قال لي récepteur, déjà il est récepteur. récepteur يستلزم le I3 لازم يكون positif. D'accord. Alors le I3 positif. حسبنا le I3 donc هذا لازم 5E moins 3E لازم يكون supérieur à 0. Bon bien sûr même المقام هذايا 5R il est supérieur à 0 ما نهضرش عليه donc je dois vérifier la condition هنا في البسط. donc يستلزم لهنا هو قال لي
تبدل او quelle est la condition sur le e معناتها quelle est la valeur sur le e اللي ما نعرفهاش pour que le système هذا fonctionne. Donc pour que le système fonctionne لازم ال E c'est un récepteur يستلزم le courant E3 لازم يكون positif باش معناتها باش يدخل فيه خاطر هاوليك récepteur E3. Donc لازم E3 يكون positif باش c'est sûr que يدخل له. Voilà, donc لازم 5E moins supérieur à 3E et donc لازم le E inférieur à 5E sur 3. لو كان ندير الحساب تاع ال E alors ال E عطاني لا فالور تاعو سي 12. alors لو كان نحسب معناتها لازم يكون لا فالور تاع ال petit e تاع لو ريسبتور inférieur à 83,33 فولت. alors باش يمشي لي هاد لو سيستيم ويكون لي هاد ال E ريسبتور لازم لا فالور تاعو تكون inférieur à 83,33 فولت. اذا كان supérieur على هاد لا فالور le E هذا ما يقدرش يكون récepteur يكون générateur. Voilà. Donc on va voir l'autre question. Cette fois-ci il m'a demandé dans la troisième question calculer les valeurs de I1, I2, I3 pour un E qui est égal à 60 volts. Alors petit e égale 60 volts معناتها ce système fonctionne. Il est inférieur à 83 qu'on a calculé. Donc le E c'est un récepteur et le I3 nous dit la valeur et je vais trouver qu'il est positif dans les calculs. On va calculer, on va faire application numérique directe les courants avec cette valeur de E. Et quatrièmement, on vous dit l'élément du récepteur E2 هذا est-ce qu'il fonctionne comme régénérateur ou le récepteur est justifié? Alors, la question 3, on va faire application numérique directe. Là, on chauffe le E2, est-ce qu'il est récepteur ou le générateur? Alors, ça dépend du courant. Est-ce que le c'est un générateur? Et le c'est un récepteur. Le E2 est dans ce sens. ديناه في هذا الاتجاه. معناتها راني قلت بليك هذا c'est un générateur. Donc نروح نحسب ال E2 نحسبه في la question 3 نحسبه لقيته positif. Donc هذا صح générateur. إلا قلت الكورون E2 négatif معناتها راهو يمشي dans ce sens le E2 ماشي dans le sens اللي عطاهولي. D'accord خاطرش le courant لازم دايما يكون positif. Ok, donc نروحو نحسبو نديرو application numérique على لي courants هادوما. La question 3. La question 3. Les courants I1, I2, I3. Donc عطالي E est égal 60 volts. قالك حسب I1, I2, I3. نروحو نحسبو on remplace هذا مكان. Donc راح يخرج لي le I1 égal alors le I1 égale يقابلك شحال لقينا I1 26 ملي امبير. alors نتوما عاودوا حسبوه مليح. donc 26 ملي امبير معناتها 0,026 امبير. non 26 امبير راح تلقاو هكذا كي تحسبوا 0,026 معناتها سي 26 ملي امبير. هذا مكان لو E2 نعوض في لا ريلاسيون تاع ال E2 اللي حسبناها مقبيله. دونك E2 راح نلقاه puisque la relation c'est moins E sur 5R. donc moins 60 sur 5R يعطيلي 12 يعطيلي 12 ملي امبير معناتها يعطيلي 0,012 et 3 يعطيلي 14 يعطيلي avec un signe moins négatif ملي امبير. donc qu'est-ce que vous remarquez حسبنا on a fait application numérique direct لقينا هكذا لقينا لو E2 نيجاتيف E2 لقيتو نيجاتيف. ال E2 حنا كي رحنا خدمنا في تبعت لو سونس اللي عطاهولي عطالي لو E2 خارج هكذا non
كاين جينيراتور dans l'exercice عطالي هكذا هذا E2 عطالي le I2 dans ce sens انا رحت حسبت لقيته نيجاتيف دونك ماشي صح دونك لو كورون I2 في الحقيقه لو سونس ديالو ريال سي كوم سا يجي منا دونك هذا سي فو هاوليك الاي 2 وعلاش لقيتو نيجاتيف والكورون جامي ما يكون نيجاتيف دونك بيسكي لي نيجاتيف لا فالور تقعد هي مي بصح لو سونس تاعو الحقيقي هو لانفيرس دونك الاي 2 يدخل دونك الاو 2 هذا لو كورون يدخل له دونك سي ان ريسيبتور سي با ان جينيراتور فوالا اي دو سيت مانيير رانا كملنا la résolution de cet exercice numéro 7 donc في هاد la vidéo درنا deux exercices le 6 et 7